اپنا گھر جیہڑا نا او بنانا شروع کیتا سا۔ بنانے پے یا بنانے پے، انہاں کی کچھ چیزاں جیہڑیاں نا، چلو، انفارمیشن ملی جائے۔ سو ماڑے کول جیہڑی کوشش کرو جتنی اچھی اور صاف ریت ہووے، او استعمال کرو، ٹھیک ہے۔ جس سری نے اندر لچک زیادہ ہووے نا، جس لے اس کی ڈنگا کرو نا، تو او ایزیلی ڈنگی ہووے نا۔ پڑنے ہو، ٹھیک ہے، اس کی تساں اتھوں ڈنگا کری چھوڑو، ٹھیک ہے۔ اے چیک کرو، میں اس کی نارمل جیہڑا نا ہتھے نال اس کی اے دورہ کری چھوڑیا، ٹھیک ہے۔ اچھی اٹ گھنو، اٹ تساں نی خراب نہیں ہونی چاہیے۔ اے چیک کرو۔ اج بھی تساں تکی رہے ہوسو کہ ماڑے پچھے اس ٹائم جیہڑا نا لیبر کم کرنی پئی ہے۔ نا کھدائی جتنی ہوئی ہے نا، اس نے وچ کچھ چیزاں جیہڑیاں مین پوائنٹ ہے، میں تساں کی دسنا چلنا ہاں۔ اے کھدائی ہونی پئی خالی، تساں چیک کرو کہ اساں نی زمین جیہڑی ہے نا سخت کتنی ہے۔ اے چیک کری سکنے ہو تساں۔ اساں نا کم کتنا کو ہویا اور کتنا باقی رہنا پیا۔ اے جتنے بھی ادھر کمرے اچھنے پے نا، سو اساں نے اس سائیڈ اپروں اے سارے مکمل ہوئی چکے وے۔ تساں کی ڈرون شاٹ نال پورا ویو چیک کراساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج نی خوبصورت ویڈیو نا اساں کرنے آغاز۔ جیسا کہ تساں کی پتہ، میں لاسٹ ویڈیو اپلوڈ کیتی سی، جس نے میں تساں کی دسیا سا کہ الحمدللہ تساں سارے بھیناں بھراواں نی دعا نال اپنا گھر جیہڑا نا او بنانا شروع کیتا سا، جس نے چ اساں اپنیاں بنیاداں نے نشان وغیرہ لائے سن اور اس تو بعد جیہڑا نا کم آہستہ آہستہ سٹارٹ ہویا سا کنیاں نا۔ تے اج بھی تساں تکی رہے ہوسو کہ ماڑے پچھے اس ٹائم جیہڑا نا لیبر کم کرنی پئی ہے۔ اج تساں کی میں انشاءاللہ اپنی اس پوری سائٹ نا وزٹ کراساں اور تساں کی دساں کوئی ٹپاں تساں کی ملسن، کوئی ٹرکاں ملسن جیہڑے بھیناں بھرا اساں نے گھر بنانے لے یا بنانا چاہنے پے یا بنانے پے، انہاں کی کچھ چیزاں جیہڑیاں نا، چلو، انفارمیشن ملی جائے۔ سو ماڑے کول جیہڑی چیز نی انفارمیشن ہے، میں چاہنا ہے کہ انہیں بندہ ہوراں کی بھی شیئر کرے۔ سو ہر بندہ جیہڑا نا گھر بنانے آلا، اس کی اس چیز نی پتہ ہووے کہ اساں جیہڑا گھر بنان لگے آں، اساں کی کیہڑیاں کیہڑیاں چیزاں جیہڑیاں مین چیزاں ہونیاں یا جنہاں نی اساں کی سمجھ ہونی چاہیے۔ جس دن میں او ویڈیو اپلوڈ کیتی وی، ساریاں بھیناں بھراواں میکی بہت زیادہ مبارکباد دتی ہے، ساریاں ماشاءاللہ دعاواں کیتیاں، بہت بہت شکریہ تساں نا ساریاں نا، خیر مبارک۔ تے باقی اج تکی سکنے ہو کہ اج اساں نی لیبر لگیا ہوا تقریباً جیہڑا نا 5-6 روز ہوئی چکے وے اور اج تک کم کتھے تک پہنچیا، او بھی میں تساں وزٹ کراساں۔ اور ماشاءاللہ اج جیسا کہ 18واں روزہ آیا تے ماشاءاللہ موسم بھی تکی سکنے ہو بڑا خوبصورت ہویا وا۔ تھوڑا جا جیہڑا نا کل ہے سی گرمی، پر اج اجے وقتی ٹھیک ہے۔ تے ماشاءاللہ روزے جیہڑے نے بہترین گزرنے پے ساڑے، تے امید ہے تساں نے بھی اچھے گزرنے پے ہوسن۔ ویڈیو نا باقاعدہ آغاز کرنے سوں پہلے جتنے بھی بھیناں بھرا اساں نے اس چینل پر نئے آئے، چینل کی لازمی سبسکرائب کری کنے اور ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولیا۔ آج جو ہن تساں میں وزٹ کرانا اساں اپنی اس پوری سائٹ نا کہ اساں نا کم جیہڑا ہے او کتھے تک ہویا ہے اور باقی اس کی کتنے دن لگسن، بنیاداں نی جیہڑی کھدائی ہے انہاں کی کرنے۔ اور اے بھی میں تساں اگے چلی کے دساں کہ جیہڑی کھدائی ہے او تساں کتنی کرنی ہے اور ہر جگہ نا ایک اپنا حساب ہونا ہے، ڈیپینڈ کرنا ہونا زمین پر۔ ہن اساں نی زمین ہے، اس نا کچھ ہور حساب آ کہ اس نے پتھر ہے، کچھ زمیناں ہونیاں جنہاں چ گاڑا ہونا، کچھ ہونیاں مٹی آلیاں ہونیاں۔ سو ہر زمین نا ایک اپنا حساب ہونا، اس حساب نال تساں کھدائی کرانی ہے، پھر انہاں نی چپڑائی کتنی رکھنی، ہر جیہڑی چیز ہے نا، اے میٹر کرنی ہونی ہے مکان بنانے سوں پہلے۔ جیہڑی بیس ہے نا مکان نی، او اگر تساں نی بیس اچھی نہ ہووے تے پھر تساں نا بڑا مسئلہ ہوسی، مکان کی کریک ہوسن دیواراں کی، سو مکان بہی سکنے، سو پرابلم ہونی ہے۔ کچھ میں بندے تکے جیہڑے مکان سٹارٹ کرنے سوں پہلے جیہڑا نا بنیاد جسلے شروع کرنے، تھوڑا جہا کمپرومائز کرن لگی پینے انہاں چیزاں چ، چلو ٹھیک ہے، کوئی نہیں، ادھر تھوڑا تھوڑا کری چھوڑو، اس طرح اس طرح۔ پر کیا ہونا کہ مین چیز تساں نی ہونی ہے بیس۔ بیس اچھی ہوسی تے انشاءاللہ اگے تساں نا مکان کسے قسم نا وی تساں کی ٹینشن پریشانی نہیں اچھن لگی۔ ہن آئی جو میں تساں بیک کیمرے پر دسنا ہے کہ اساں نا جیہڑا کم ہے او کتھے تک پجیا ہے۔ ماشاءاللہ جی، تساں تکی سکنے ہو کہ اساں اس دن او اپر اس جگہ پر جیہڑا نشان لایا سا، اج اساں نی لیبر جیہڑی ہے نا، اس جگہ پر اے بھرا جیہڑے نا پجی گئے، ماشاءاللہ کم کرنے پے۔ اور اس ٹائم تکی سکنے ہو کہ کھدائیاں جیہڑیاں ہیاں نا، کتنیاں کتنیاں ہوئیاں، او چپڑیاں تساں نے سامنے ہی ہیں، ٹھیک ہے۔ ہن جیہڑی اساں نی انہاں کھدائی جتنی ہوئی ہے نا، اس نے وچ کچھ چیزاں جیہڑیاں مین پوائنٹ ہے، میں تساں کی دسنا چلنا ہاں کہ ہن اساں نی جیہڑی اے کھدائی ہوئی ہے، اے اپر سوں 2 فٹ ہے اور اس کی ڈیپ کیتا نے 2.5 فٹ، ٹھیک ہوئی گیا۔ اور اس سائیڈ اپر تساں کی میں اے دسنا چلنا کہ اس سائیڈ اپر تھوڑیاں، اے تساں نظر اچھنا سی کہ تھوڑے تھوڑے کنے ادھروں اگے پچھے ہے۔ اس نا ریزن اے ہے کہ اتھے آئے سن ساڑے کالم، ٹھیک ہے، اور انہاں نیاں اتھے ٹکسن چوکیاں جیہڑیاں اپر جاسن۔ او اگے میں تساں کی جسلے ویڈیو اگلے دناں لاساں نا، جس لے او کم ہوسی میں تساں او وی دساں۔ باقی اس سائیڈ پر تکی سکنے ہو کہ اے جتنی وی زمین ہے نا، اساں نی پتھریلی ہے، سو اپروں 2 فٹ ہے تے نیچے وی 2 فٹ، اس نی گہرائی جیڑی ہے او 2.5 فٹ ہے۔ اس طرح تے ساڑا اس سائیڈ اپر وی اے چیک کری سکنے ہو، اس سائیڈ اپر جیڑا نا کم سٹارٹ ہے۔ اے اساں نا اک دیوار اس سائیڈ اپر اے رہنی ہے اور اس سائیڈ اپر اساں نی اے آلی دیوار رہنی ہے۔ باقی اساں نی زمین اچ اے چیک کرو کہ اے بڑے سخت پتھر ہے اتھے اچھنے، تے اساں نی زمین نی جیڑی بیس ہے نا بڑی اچھی ہے، اساں نی زمین سخت ہے، اے نہیں ہے کہ اک بہنے آلی زمین نہیں ہے۔ ہن میں تساں اے دسنا، اے سائیڈ اپر اے کھدائی ہونی پئی خالی، تساں اے چیک کرو کہ اساں نی زمین جیڑی ہے نا سخت کتنی ہے۔ اے چیک کری سکنے ہو تساں۔ اے بڑا میٹر کرنا ہونا زمین نا۔ تساں مکان جیڑے نا اگر زمین اچھی ہووے تو اس نے تساں اتنا مسئلہ نہیں ہونا کنیاں نی کھدائی نا۔ جے اگر ماڑی ہووے تو فر تساں بیس زیادہ چپڑی وی کرنی پینی ہے اور اس کی گہرائی وی اس کی زیادہ کری، تے فر تساں اس حساب نال جیڑا نا کنے جیڑے نا بھرنے پینے۔ ہن اے چیک کرو، پتھر اس نے وچ بے شمار نکلنے پے، مٹی وی ہے۔ سو اے اک قسم نا جس طرح اساں کنکریٹ بنائی تے بانے نا، اے آلریڈی قدرتی بنتے پیا وا، ٹھیک ہے۔ باقی اس سائیڈ پر چیک کرو، اے میں پورا ویو کرانا، اے چیک کرو۔ بس اے وچ درمیان وچ اے سائیڈ جیڑی ہے نا، اے رہنی پئی۔ اک دن ہور مزید کم ہے۔ اس سائیڈ پر اے چیک کری سکنے ہو، اے ماشاءاللہ جیڑا نا اے مکمل ہوئی چکیا وا۔ ادھر سوں وی اے چیک کرو، اے چیک کرو، اے اساں نے وچ جیڑے نا کنے توڑو توڑ اس سائیڈ اپروں، اے جتنے وی ادھر کمرے اچھنے پے نا، سو اساں نے اس سائیڈ اپروں اے سارے مکمل ہوئی چکے وے۔ الحمدللہ، اے چیک کری کنو۔ باقی اک چیز تساں میں اے وی دسنا جلاں کہ جس لے تساں اپنا گھر سٹارٹ کرنے ہو نا، تے تساں اپنی جیڑی زمین ہے نا، جس زمین اپر تساں مکان بنانا، اس کی پہلے لیول کراؤ۔ ٹھیک ہے، لیول کرانا بڑی امپورٹنٹ چیز ہونی ہے نے، کیونکہ لیول تساں کرایا ہوا ہوسی نا، تاں تساں کی ہر چیز نا فائدہ ہوسی۔ کیونکہ جیڑا تساں نیچے مال باسو، رافٹ جیڑا بھرسو، ٹھیک ہے، او وی تساں اس نے چ برابر پیسی، اک سارا پیسی۔ دوسرا، اپر جیڑی چنائی کرسو لیول کرنے آستے، او وی بہتر ہوسی۔ فر اپر بیم ہے، یا کچھ بندے نیچے بیم بانے، کچھ اپر آنی بانے، ہر بندے نی اک اپنی مرضی ہونی۔ سو اساں نا مکان تھوڑا بڑا ہے، اس حساب نال اساں نا نیچے پہلے ہوسی اساں نا اس طرح تے کنکریٹ پوری مکمل ہوسی، ٹھیک ہے۔ فر اس تو بعد اپر جیڑا نا اساں نی چنائی ہوسی، فر اپر آنی تے پلنتھ بیم جیڑا نا او پیسی۔ اے چیزاں کیڑیاں ہیاں؟ اے تساں میں اگلیاں ویڈیو وچ، جس لے لگسن نا نالو نال تساں ویڈیو اساں نیاں لازمی تکنے رہ کرے، سو تساں کی انہاں چیزاں نا پتہ چلی جاسی کہ مین جیڑیاں چیزاں کیا ہیاں، کیونکہ اساں نے کافی سارے بھیناں بھرا انہاں چیزاں کی سمجھنے وی ہین، اور کافی سارے بھیناں بھرا بالخصوص جیڑے باہر رہنے نا، او انہاں چیزاں کی نہیں سمجھنے ہونے، کیونکہ او رہنے اتھے، سو او بزی انہاں کماں وچ، انہاں کی انہاں چیزاں نا نہیں معلومات ہونی کہ اساں کس طرح کرنا، کس طرح نہیں کرنا۔ اتھے او کسے نی ذمہ داری لائی ہونے، فر جیڑے اتھے نے وی بندے ہونے، او اپنے کماں بزی ہونے، فر او اتنی اچھی جیڑی نا ڈیوٹی نہیں دینے، سو اس نی وجہ سے تھوڑا جیا جیڑا تساں نا خرچہ ہونا نا، او زیادہ ہونا رہنا آ۔ ٹھیک ہے، تے باقی جیڑا نا لیول کرائی زمین، اس تو بعد تساں نشان وغیرہ لواؤ، ٹھیک ہے، فر اس تو بعد کم سٹارٹ کرو، او سب سوں بہتر ہے۔ اس سائیڈ اپر اساں نا بس رہی گیا اک، اے کنا جانا پیا اس سائیڈ اپر، او سائیڈ اپر اگے جانا، اے وچ رہی گیا۔ اے اساں نے کم جیڑا ہے نا، تریاں چواں بندیاں نا کل پوری دیہاڑ نا آ، ٹھیک ہے۔ ادھر وی چیک کری سکنے ہو، اے بھائی ہور لگے ہوئے، چیک کرو اس سائیڈ اپر۔ اے چیک کرو، اے جیڑی ہے نا، اس سائیڈ اپر کھدائی ہونی پئی۔ ہن اس سائیڈ اپر اساں نے مکان اتھے تک ہونا پیا، ادھروں اساں نا مکان اس سائیڈ اپروں اس جگہ تک ہے۔ باقی اے چیک کری سکنے ہو، پورا جتنا وی ایریا نا، اے اساں نا کورڈ ایریا بنی جانا۔ کورڈ ایریا سوں مراد یہی ہونی جس پورے ایریا پر مکان بنسی اور اس نے اپر لینٹر آوسی۔ ٹھیک ہے، ادھر اے چیک کری لو کہ جیڑے نا ادھر وی پتھر، پتھر تقریباً اساں نی ساری زمین ہی پتھر ہی ہے، تھوڑی کوئی کم جگہ پر جتھا جیڑا نا تھوڑی تھوڑی مٹی اچھنی ہے، جس طرح میں ہن تساں دسنا جلنا۔ اے اس سائیڈ پر چیک کرو کہ اے جیڑی ہے نا اساں نی اس کنے چ مٹی آئی ہے، نال اس پاری سائیڈ پر جیڑا تھوڑا نکتھا اسی مٹی آئی ہے، کہ کیا مٹی نظر اچھنی ہے نا، اے مٹی ہے، وچ اچھنے تھوڑے پتھر اچھنے پر زیادہ پتھر نہیں اچھنے۔ اے چیک کرو سارا، اے سارے نا سارا جیڑا ایریا نا، اے اساں نا مکاناں نا آئی گیا۔ باقی نال نال اساں نیاں دو ترے چیزاں اچھنیاں، جس نے چ بجری اساں نی اجے اچھنی پئی، ریت اساں نا نال ہور اچھنا پیا۔ اے اساں نا جیڑا ریت ہے نا، اے ہے ڈیم نا ریت۔ چیک کری سکنے ہو تساں، ماشاءاللہ۔ ریت کوشش کرو جتنی اچھی اور صاف ریت ہووے، او استعمال کرو، ٹھیک ہے۔ چیک کری سکنے ہو۔ اے چیک کرو، اس نے وچ مٹی نہ ہونی چاہیے۔ مٹی اگر مٹی نے ٹھول ہون نا، بعض دفعہ اس نے وچ وی آئی جانے کدرے کدرے ہونے، پر زیادہ نہ ہون، ٹھیک ہے۔ ہن اے چیک کرو نا، اے ہن ریتے نے، بعض دفعہ ایہہ جے مٹی نے وی ہونے، ٹھیک ہے۔ اگر مٹی ہووے نا، او فیر جیڑا اپر لینٹر تساں بانے ہو نا، اس نے چ مٹی آلی جیڑی ریت ہے نا، او کدے وی استعمال نہ کرو۔ نیچے کنیاں وچ کوئی نہیں مسئلہ ہونا، پر اپر جیڑا ہے نا، کدے وی تساں مٹی آلی ریت استعمال نہیں کرنی۔ باقی اس سائیڈ اپر جیڑا نا، اے اساں نی جیڑی بجری ہے نا، اے تھوڑی سائز وچ بڑی ہے۔ اس سائیڈ آلی بجری جیڑی ہے نا، اے چھوٹی ہے۔ اے جیڑی بجری ہے، اے ساری استعمال ہوسی پہلے نیچے، جیڑا اساں نیچے رافٹ کرساں نا، بجر اساں باساں، اس نے ریتا تے بجر تے سیمنٹ جیڑا نا مکس کری تے پہلے استعمال ہوسی۔ اے کیونکہ موٹی ہے، اس نی جیڑی طاقت ہے، او زیادہ ہوئی جانی ہے۔ اے فیر اگے اپر استعمال ہوسی پلنتھ بیم وچ، اس تو علاوہ اپر جیڑے پیلر، کالم، جیڑے جتنی وی چیزاں ہوسن نا، انہاں وچ استعمال ہوسی، چھتاں وچ استعمال ہوسی۔ سو اے اساں نے جے سارا مٹیریل نہیں ہے، کیونکہ اساں کول جگہ تساں تکی سکنے ہو، اس سائیڈ اپر اساں کوئی تھوڑا جہا رہیا سی اساں منجھاں واسطے پٹھا۔ کوشش اے سی کہ چلو ادھر جیڑا نا نہ ہی اگے جائے تے نال دور ہوئی جانا۔ اساں اس بلڈنگ نے کول کول اساں سارا جیڑا مال سٹنے پے سے، ادھر تے آل اوور جگہ جیڑی ہے نا کمپلیٹ ہے، ادھر اٹاں ہی اٹاں، ادھر اے مال آئی گیا، اس سائیڈ اپر وی اٹاں، اس سائیڈ اپر نیچے سری پئی وی۔ سو اساں نی کوشش سی کہ بس اساں جیڑا نا نالو نال آنے جو او ہن جیڑا نا استعمال ہونا جائے۔ ٹھیک ہے، مین جیڑیاں چیزاں سیاں او اساں الحمدللہ پوریاں کری چکے ہوئے آں۔ سو اے جیڑیاں نالو نال استعمال ہوسن، نالو نال فیر آئی جاسن۔ اے اساں نی جیڑی سری پئی وی ہے، میں تساں کی اج سری نے بارے چ معلومات دئی ہونا۔ سری جیڑی ہے چیک کرو، اے سری ہے چار سوتر نی، ٹھیک ہے، چار سوتر نی سری ہے، اور اس نا جیڑا گریڈ ہے نا 60 گریڈ ہے۔ سری نی جیڑی کوالٹی ہے نا، او تساں کی میں دسنا ہے کہ جس سری نے اندر لچک زیادہ ہووے نا، جس لے تسی ڈنگا کرو نا تو او ایزیلی ڈنگی ہووے نا، سو لچک آلی سری ہونی چاہینی، او زیادہ سری اچھی ہونی، بنسبت جیڑی ہارڈ سری ہونی، جیڑی اوکھی دوہری ہووے نا، او سری اتنی اچھی نہیں ہونی۔ اور سری جیڑی ہے نا، ایک اعلیٰ کوالٹی نی سری کنو، بعض سریاں اچھنیاں جیڑیاں لوہا جیڑا کچرا اور لوہا ہونا نا، اس نیاں بنتیاں ہونیاں، اس نی نشانی جیڑی ہے، او وی میں تساں دسنا۔ ہن تساں سری چیک کرو، اے بالکل باہروں صاف ہے، ٹھیک ہے۔ اس نے پر بنتے ہوئے دندے کونی بنتے ہوئے، یا کچرے نماز دیاں چیزاں جیڑیاں ہتھ کٹنے آلیاں نا، او اس نے پر کونی ہے، اے بالکل پلین ہے، ٹھیک ہے۔ اس نی بس بنتر ہی ہے، جیڑیاں چیزاں بنتی ہیں او ہی ہیں، باقی اس کی تساں ہتھاں اچ پورو نا، اس نی کٹنی نہیں ہے۔ جیڑی سری نی باہر نکے نکے ذرے نکتے ہوئے ہون نا، او ہتھاں اچ کٹنے آلے، تے او سری جیڑی تساں نی کدے وی اچھی نہیں ہونی ہے، ٹھیک ہے۔ باقی دوہرا کرنے سوں مراد اے سا سری تساں اے ہتھوں پورنے ہو، ٹھیک ہے، اس کی تساں ہتھوں ڈنگا کری چھوڑو، ٹھیک ہے۔ اے چیک کرو، میں اس کی نارمل جیڑا نا ہتھاں نال اس کی اے دوہرا کری چھوڑیا، ٹھیک ہے۔ اور سری جیڑی اے چار سوتر نی استعمال ہونی، او تساں نی ریکوائرمنٹ نے مطابق تساں کی پتہ ہونا چاہیے نا کیڑی کیڑی بلڈنگ وچ لگسی۔ ہن اساں نی اس سائیڈ اپر نیچے جیڑی آئی جانی ہے چھ سوتر نی، میں تساں کی دسنا آں۔ اے چیک کرو، اے سری جیڑی ہے نا، اے موٹی ہے، اے چھ سوتر نی۔ اس سائیڈ اپر آئی جانی، اے ہن اے چیک کرو، انہاں سریاں چ فرق ہے۔ ہن اے آلی سری جیڑی چار سوتر ہے، اے چھ سوتر ہے۔ اور نال میں تساں ایک ہور چیز وی دسنا آں، او ادھر آئی جانی ہے ترے سوتر نی سری، ٹھیک ہے۔ اے وی وچ ضرورت ہونی ہے، کچھ جگہ پر استعمال ہونی۔ اور اس تو علاوہ ایک ہور سائز ہے، او ہے انہاں سریاں نا، اس کی آخنے دو سوتر نی سری۔ اے چیک کرو، اے بریک سری ہونی ہے، اے رنگ وغیرہ بننے جیڑے کالم اساں کھڑے کرنے ہیں نا، اے انہاں نے رنگاں واسطے استعمال کیتی جانی۔ سو سری جیڑی ہے نا، اے وی بڑی لازمی ہونی نے کہ تساں سری اچھی کنو۔ سری جی تساں کوشش کرو کہ پہلے چائی کنو، اگر مکان شروع کرنے ہو نا، سری ریٹ جیڑے نا زیادہ ہونے نے، کوشش کری نا سری نا جسلے ریٹ کم ہووے، سری تساں مکاناں نا نقشہ بناؤ، تساں ایویں اندازہ ہونا چاہیے نا کہ تساں نا جیڑا کورڈ ایریا تساں کتنا رکھنا چاہنے ہو۔ سو اگر 1 سینکڑا ہووے، یعنی 100 فٹ ہووے نا، وچ اساں نی سری جیڑی ہے 3 من استعمال ہونی چھتہ وچ، جس نے نیچے پلنتھ بیم ہوئی گئے، کالم ایک کڈی کے۔ سو اساں نا 10 سینکڑے نا اگر 1000 سکوئر فٹ اگر جگہ ہووے نا، تے فیر اساں نا 30 من سریا استعمال ہونا۔ فیر ہن تساں اگے حساب لائی گھنو کہ 10 سینکڑیاں وچ 30 من، 20 سینکڑیاں وچ 60 من اور 30 سینکڑیاں وچ 90 من سری جیڑی نا، اے صرف اور صرف چھتاں وچ استعمال ہونی ہے۔ سادہ سریا جیڑا ہونا، ایک ہونا کینٹیلیور، پر او اتنا ضروری کونی۔ اگر تساں اس کی اچھے طریقے نال بائی چھوڑو نا، اے ہی بے شمار ہونا ہے۔ اگر تساں کینٹیلیور بانا چاہو تو او تساں نا جیڑا سریا ہے نا، او 1 سینکڑے وچ 3.5 من سریا استعمال ہوسی۔ اس تو بعد آئی جانی ہے جی مین چیز ایک ہور جیڑی ہے، اٹ استعمال ہونی۔ اٹ کوشش کرو کہ اٹ اچھی اٹ گھنو، اٹ تساں نی خراب نہیں ہونی چاہیے۔ اے چیک کرو، اس طرح اٹ جیڑی ہے نا، او بولا ہے۔ آواز صحیح اس نی ٹن ٹن نہیں اچھنی چاہینی۔ اچھی اٹ ہووے، فیر مسئلہ نہیں ہونا۔ ہن اے اٹ اساں ریسنٹلی کوئی تھوڑا ہی ٹائم ہویا گھندی ہے، تازی اٹ سی، سو اس نے وجہ تھوڑا کلر جیڑا نا، اے نکلنا آیا۔ باقی کوشش کرنی ہے کہ زیادہ کلر نہ نکلنا ہووے، کیونکہ زیادہ کلر اگر نکلنا ہووے تاں او اٹاں اتنیاں مضبوط نہیں ہونیاں۔ ہن میں تساں کی ایک ہور وی چیز چیک کرائی چھوڑنا، انہاں چوں کلر بے شک نکلنا ہے یا، پر آواز انہاں نی تساں چیک کرو، ٹھیک ہے، ٹن ٹن نی آواز اچھسی۔ اے مین چیز ہونی ہے نا اٹ وی۔ بلاک اگر استعمال کرنے ہو، بلاک وی تساں نا اچھا ہونا چاہینا ہے۔ ماشاءاللہ جیڑی اے ساڑی لیبر اچھنی ہے، اے تقریباً صبح 6 بجے نی کم سٹارٹ کرنے۔ اور سب سے بڑی بات ہے جی، اے جتنے وی ہیں نا پختون، سوات آلی سائیڈ، پشاور، مردان، انہاں ایریا نے، تے انہاں ماشاءاللہ صبح روزہ رکھی تے آنی 6 بجے کم سٹارٹ کرنے، تقریباً 1 بجے تک کم کرنے، اور روزے نی حالت وچ ماشاءاللہ سب سے بڑی بات اے ہونی ہے کہ روزہ رکھی تے اتنا سٹرگل کرنا، اتنی کوشش کرنا، اور اپنی جیڑی ہے نا محنت کری کے اپنا حق حلال نا جیڑا نا کمائی کے کھانا، اے سب سے بڑی چیز ہے۔ اے اس ٹائم تھوڑے جنے کری رہے ریسٹ، کیونکہ گرمی ہے، تھوڑا کم کری دے۔ السلام علیکم، کیا حال ہے چاچا؟ ٹھیک ہے، ٹھیک ہو بھائی؟ آپ بھی، کیا حال ہے بھائی؟ آپ بھی ٹھیک ہو؟ صحت طبیعت، کیسا کام جا رہا ہے؟ زبردست جا رہا ہے۔ کتنا ٹائم اور لگے گا تقریباً؟ ایک دن یا دو دن لگ جائے گا نا۔ ایک دو دن میں کمپلیٹ ہو جائے گا۔ ٹھیک ہو گیا، ماشاءاللہ۔ کیا حال ہے بہادر بھائی؟ ٹھیک ہو؟ صحت بھی؟ میں نے چرپائی لایا تھا، میں نے سوچا کہ آپ ادھر سو گئے تو آپ ادھر ہی سو گئے ہو۔ چلو ابھی اس پہ سو جاؤ۔ ٹھیک ہو گیا۔ باقی ماشاءاللہ رمضان کیسا جا رہا ہے؟ بس بہت الحمدللہ، بہت اچھا ہے۔ ویسے یار اتنا بڑی بات ہے کہ رمضان میں روزہ رکھ کے کام کرنا یار، سلوٹ ہے آپ سب کو۔ مہربانی۔ روزے کی حالت میں۔ باقی ماشاءاللہ جی تکی سکنے ہو کہ اتنے محنت کش ہو، جفا کش انسان ہے کہ روزے نی حالت وچ کم کرنے پے، کسے دن ترے، کسے دن چار، کسے دن پنج، اس طریقے نے اچھنے نے، کیونکہ انہاں نے مختلف جگہ پر کم ہونے۔ تے باقی بہادر بھائی، صحت طبیعت ٹھیک ہے نا؟ کوئی ٹینشن پریشانی تو نہیں ہے؟ اچھا، چلو جی، باقی انہاں نال گپ شپ لانے آں تے اے وی ذرا کم کرنے، کیونکہ تقریباً ٹائم جیڑا ہے نا اس لے، ٹائم جیڑا ہے تقریباً اس لے 12 نے کول ہویا وا یا ہوئی گیا ہوسی، چیک کری کنے آں۔ بالکل 12 بجے تے 7 منٹ ہوئی گئے، انہاں نا تقریباً گھنٹہ ہی کم رہنا ہے، گھنٹہ کرسن فیر کرنی نا ریسٹ۔ کل فیر انہاں اچھنا ہے، کل مکی گیا تاں وی، پرسوں مکی گیا، پرسوں وی پوری دن نہیں لگن لا کے، پرسوں تھوڑا ہی ٹائم لگسی نے۔ کل انشاءاللہ آلموسٹ جیڑا نا او کمپلیٹ ہوئی جاسی۔ ماشاءاللہ، اے جی ساڑے بہادر بھائی، السلام علیکم۔ کیا حال ہے بھائی؟ ٹھیک ہے، خیریت ہے؟ اے ماشاءاللہ جی، اے اس لیبر نے ٹھیکیدار صاحب ہن۔ سنائیں بھائی، صحت طبیعت؟ الحمدللہ۔ ٹھیک ٹھاک ہے؟ بالکل۔ رمضان کیسا جا رہا ہے آپ کا؟ بڑا زبردست۔ اچھا، تو باقی کام تو الحمدللہ ایک دو دن میں کمپلیٹ ہو جائے گا۔ بس ہاں، ابھی قریب ہے تقریباً، کل تو دن پورا لگ جائے گا۔ ہاں، بالکل۔ اور ایک دن آدھا لگے گا۔ ہاں، بالکل ایسے ہی ہے۔ باقی سنائیں، رمضان اچھا جا رہا ہے؟ بڑا زبردست، ماشاءاللہ۔ اچھا، عید پہ واپسی بھی جانا ہوگا آپ نے؟ بالکل۔ پیچھے آپ کہاں سے ہیں؟ دیر کا۔ دیر سے ہیں۔ وہ دیر ماشاءاللہ کافی بھیناں بھرا جیڑے نا، جیڑے اساں نے ولاگ، ڈیلی کشمیر ولاگ اپر تکنے رہنے، انہاں کی اے پتہ ہے کہ دیر اساں ایک دفعہ گئے ساں وزٹ کرنے تے چترال آلی سائیڈ اپر، سو اساں دیر سٹے کیتا سا اور دیر اساں اپر پارک وچ ہی گئے ساں۔ سو اے اس علاقے نے ماشاءاللہ۔ اے تساں نی ٹوٹل لیبر کتنی ہے کیا کام کرنے والی؟ ہمارا یہی ہے، کبھی پانچ، کبھی چھ۔ اچھا۔ زیادہ بھی بن جاتی ہے۔ صحیح ہے۔ کام کا بات ہے نا۔ کام کو جب زیادہ مل جاتی ہے تو ہمارے پاس لیبر بھی پھر زیادہ ہوتی ہے۔ صحیح ہو گیا۔ ابھی اس ٹائم جو ہے نا، تقریباً چار پانچ آدمی ہے میرے پاس۔ چار پانچ آدمی ہے۔ چار پانچ آدمی۔ او اچھا، اچھا۔ باقی میں ایک چیز سوچ رہا تھا، وہ میں یہ سوچ رہا ہوں کہ میں آپ کو افطاری دوں۔ اچھا۔ کل والے دن، اور رکھنی بھی میں نے ادھر ہی ہے۔ اچھا۔ ہاں، ڈڈیال والی سائیڈ پہ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اچھا بات۔ ہاں، میں کیونکہ رمضان تھا تو رمضان میں ظاہری سی بات ہے، نہ میں آپ کو کچھ کھانے کے لیے دے سکا ہوں، نہ پینے کے لیے دے سکا ہوں۔ اچھا۔ باقی جو ہے نا، میرا دل تھا کہ آپ سب لوگوں کو جو ہے نا، ایک افطاری دینی ہے میں نے۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ تو ڈڈیال جو ہے نا، کل میں، آج میں آپ کو بتاؤں گا۔ مرضی سی جی، جتنے بھی یہ بھرا کم کرنے، سو اے تے انہاں نا اساں نا ٹھیکہ آ، پر پھر بھی اساں بحیثیت مسلمان ایک اچھی بات ہونی ہے کہ تساں تکو جی، اے اتنی محنت کرنے والے بندے۔ تے ویسے اساں مسجداں وچ، تساں پتہ، میں ہر سالو سال اے اپنی جیڑی مسجد ہے، اتھے اچھی افطاری دینا ہونا۔ سو میں جنوں کوشش اے کیتی ہے کہ میں ایسے جیڑے محنت والے بندے نا، اے یقین کرو، صبح اچھنے کم کرنے، ٹھیک ہے، شام نے ٹائم ڈیرے پر جائی تے جیڑی اے اپنی افطاری کرنے۔ باقی ہن اساں مسجداں وچ ہر روز افطاریاں ہونیاں، ڈیلی روٹین وچ اتھا جیڑے نا اساں نے اوہی روٹین ہی بندے جیڑے ہونے نا علاقے نے، اوہی ہونے روز نا۔ سو ماڑی مائنڈ اچ ہے کہ کچھ جیڑے نا انہاں نے بندے ہون، تے کچھ اساں نے جیڑے دوسرے ٹھیکیدار صاحب ہے، کوئی میں انہاں نے 15، 20، 25 بندیاں کی جیڑا نا انشاءاللہ کل میں کوشش کرساں انہاں کی ٹائم میں دساں اور جگہ انہاں کی میں دساں، اس جگہ پر انہاں سارے ہی انشاءاللہ جتنے بھی ہے نا انہاں کی دینی ہے افطاری، کیونکہ اے پھر ظاہری گل ہے انہاں نا کم ختم ہوئی جاسی، پھر نیکسٹ جیڑی لیبر آئی جاسی پھر کم انہاں نا ہے، کہ اے صرف کرنے کھدائیاں نا، گڈر وغیرہ ہوئی گئے، جیڑا کم گینتی بیلچے لا نا کھنائی نا، او کرنا ہونا انہاں۔ سو اے پھر بعد اچ کیا پتہ انہاں نا کم اتھا نہیں ہون لگا، تے پھر اے کیا پتہ برابر اچھسن نہ اچھسن۔ سو ماڑی کوشش ہے کہ انہاں کی جیڑا نا افطاری دیاں۔ اور باقی ایک چیز ہور بھی ہے، اے جتنے بھی اساں نے بھیناں بھرا تکنے پے، انہاں کی میں اے چیز دسنا جلاں کہ کافی سارے بھیناں بھرا جلے اساں نے مکان بنانے نا، یقین کرو، ہر آخنے ہونے پنجے ہتھ نیاں انگلیاں برابر نہیں ہونیاں۔ کافی سارے بھیناں بھرا وچ ایسے بھی، وچ کوئی آخنے ہونے نا، ایک دو بندے ایسے بھی آئی جانے جیڑے یقین کرو لیبر کی اس طریقے نظر نال نہیں تکنے، انہاں کی پتہ نہیں کہ کس حساب نال جیڑا انہاں نی نظر ہونی ہے اور تھوڑا جہا انہاں پر اوکھی کرنے۔ ایسا نہ کرو، کیونکہ اساں اگر انہیں ٹھیکہ دے چھوڑنے آں، انہاں نے کم ہونا بیسیکلی کم کرنا، ٹھیک ہے۔ تساں انہیں کی کم دسو، تنگ نہ کرو، انہیں کی کم کرن دیو۔ اے بھی ساڑے آل بھرا ہے جی، پردیس چوں جس طرح اساں اتھوں انگلینڈ چ جانے نا، اے بھی تکو جی او کتنے گھنٹے نا سفر آ دیر سو اتھے اچھنا، ٹھیک ہے۔ اتھے آنی محنت کرنے پے، اپنے حق حلال نی کمائی کرنے پے۔ سو انہاں نال جتنا ہوئی سکنا تساں کوشش کریا کرو، تعاون کریا کرو۔ تے اے جیڑا نا اپنے گھر وچ یقین کرو، انہاں نے اگر اپنا پچھلا بیک گراؤنڈ تکیا نا بندہ، تے اے بھی یقین کرو اس بالکل جس علاقے چوں آئے ہوئے نا، اے بھی او علاقے جیڑے پسماندہ علاقے۔ سو جتنے بھی بھیناں بھرا مکان بنانے لے جیڑی لیبر ہونی، انہاں نال تعاون ضرور کریا کرو۔ بھاویں ٹھیکہ تساں ود مٹیریل کھانا سمیت دتا، پر کدرے کدرے انہاں نال اچھا تعاون کریا کرو۔ تے ماشاءاللہ جیڑا نا اے اچھے لوگ ہے، انہاں نی وجہ سے یقین کرو ساڑے ایریا چ کافی زیادہ جیڑے نا کم شم جیڑے نا اے کرنے پے۔ اگر اے بھی نہ ہون، اساں نے تساں پتہ کشمیر وچ تے خاص کری تے زیادہ تر باہر چلے گئے، پر اے ہے کہ انہاں نال اچھا تعاون کرو۔ تے باقی تکنے آں، گپ شپ لانے آں، کیونکہ بھائی او ستے سے ہن ہی جاگے، گپ شپ لانے آں، کوئی بنانے آں پروگرام کہ کل کتھے رکھاں تے کیا سٹوری ہونی سی، او انشاءاللہ نیکسٹ کل آلے ولاگ وچ ہی دساں۔ اج میں تساں فائنل دسی اور اگے چلی گیا کہ کدوں جیڑا نا اساں افطاری رکھی ہے۔ افطاری واسطے میں ڈیسائیڈ کری کندا، انہاں کی میں دسی چھوڑیا کہ کل تساں اچھنا آ ایک پوائنٹ اپر، تے او جیڑا نا انشاءاللہ اس جگہ پر آئی جاسن، تے اتھا جیڑی نا پھر انہاں سارے جنیاں کی دینی ہے افطاری۔ تے ایہی ہن مین چیز ہونی ہے جی، انسان آپو خود تے اچھا کھائی وی کنا، اچھا لائی کنا، پر چلو کسے کی اگر اللہ نے رستے چ اگر دتیا ہووے، کھلایا ہووے، تے او رائیگاں نہیں جانا۔ باقی کوشش دسنے دا مقصد یہ ہے کہ رمضان نا مہینہ کوشش کریا کرو کہ یہ جے بندیاں کی جیڑا نا ضرور جیڑا نا تساں اگر افطاری دے سکنے ہو تے دے چھوڑیا کرو۔ اے دیہاڑ تے ضرور لانے، محنت تے کرنے، پر اے بڑی بات اے ہونی ہے کہ اے کسے کے ہاتھ نہیں پھیلانے، ٹھیک ہے، اپنی محنت کرنے۔ تے ہن اگر تکیا جائے نا، ہن جیڑے اتھے وچ مزدور کم کرنے پے، کسا نی 1500 دیہاڑی اور کسا نی 1800۔ تے اگر اس دور وچ اگر کھانے نا اگر حساب لیا جائے نا، یقین کرو، ترے ٹائم نا اگر کھانا تے اس ماڑے سو ماڑا بھی تساں کھاؤ نا، اتنا اچھا نہ کھاؤ، تے تھوڑے سو تھوڑا بھی تقریباً 600-700 یا 800 روپیہ اتنا خرچہ آئی جانا۔ تے اس نے جو پچھے جیڑے نے تھوڑے پیسے بچنے، او پھر انہاں پچھے اپنا گھر کاروبار جیڑا پچھے گھر ہے نا، جیڑے معاملات او چلانے ہونے۔ تے باقی چلو جیڑا نا نال نال ہن گپ شپ ہونی پئی ہے۔ اج جی ہن تساں کی میں ڈرون اپر کوئی چیک کرانا آ تھوڑا جا جگہ نا، کہ جگہ کیسی ہے اور کتنے ایک ایریا جیڑا نا اتھا نا، یہ کس طریقے نال بننے آلا، کیونکہ ویسے تے صحیح نظر نہیں اچھنا، ڈرون نال اپروں جیڑی ویڈیو ہے نا، او صحیح پراپر بنی جاسی۔ اج اسیں ہن دسنے آں ڈرون شاٹ۔ لو جی، ڈرون شاٹ تساں کی میں اتھا دسے، وزٹ کرایا ڈرون شاٹ نال، جس نے وچ اساں نے جڑے کنے نا، او صحیح یقین کرو، میں وی اج ڈرون شاٹ پر تکے تے بڑے خوبصورت لگنے پے ماشاءاللہ۔ اپر سوں پورا ایک صحیح کلیئر نظر وی اچھنا پیا کہ اساں نیاں کیڑیاں کیڑیاں چیزاں کیڑے کیڑے جگہ آئیاں۔ باقی انشاءاللہ او تھوڑا جیا جس لے باہر نکلسی نا، تے فیر میں تساں کی اگے پراپرلی سمجھائی اوڑساں کہ اساں نے گھر نے اندر کتنیاں چیزاں آئیاں اور کیہڑی کیہڑی جگہ آئیاں۔ تے باقی اک چیز میں کافی دن ہوئی گئے سے میں سوچنا ساں تساں بھیناں بھراواں نال میں شیئر کرساں، تے ٹائم ہی نہیں لگا، بس اپنی مصروفیات وچ رہیا، تے او چیز ہی نیڑے لگی وی ہے، ہن رہنی ہے کوئی نہیں۔ پر فیر وی میں آخیا تساں نی اج پرانی جیہڑی یاد ہے نا، او تازہ کرائی اوڑنے آں۔ اس سائیڈ پر تساں تکی رہے ہوسو، اے پچھے بوٹا آ، اسی آخنے پیوند۔ ٹھیک ہے، اے پیوند ہویا وا بیراں نا، تے اس نا موٹے بیر لگنے، یقین کرو اتنے مزے نے بیر ہونے نا، مٹھے، تے بڑے عرصے سوں بعد جیہڑا نا اے جنوں بیر لگے۔ ویسے کافی ٹائم ہوئی گیا کون سے لگنے ہونے، یا تے او کھائی اوڑنے سے چمگدڑ، تے یا فیر ٹہی پینے ہونے سے، ناس شاس پینا سا۔ تے جنوں اے ہے کہ ماشاءاللہ پکے تے بڑا ہی خوبصورت جیہڑا نا سواد آ انہاں نا، ذائقہ بڑا مزے نا آیا۔ تے ہن میں تساں دسنا آں کہ اج کیسے بیر لگے وے۔ اے تساں تکی سکنے ہو کہ اے جنڈی نال اے جیہڑے وچ بیر نظر اچھنے پے، اس طرح تے اے ٹالیاں نال ماشاءاللہ بڑے زیادہ جیہڑا نا لگے وے سے۔ ہن تاں او بالکل کم رہی گئے۔ تے ہوا شوا وی جھلی رہی، کوئی وی جیہڑا نا اس نی وجہ سے ٹہی پے کافی زیادہ ہے۔ اور دوسرا اے تکو نا، اے نیچے ماشاءاللہ پکی پکی تے ٹہنے، اے تکے نے۔ کتنا ماشاءاللہ پکا وا، اتنا سوہنا بیر آ۔ اے چیک کرو، اے کسے پرندے کھادا نا، تے پکا ہویا نا، تے اتھوں نالوں فیر ٹہی پیا۔ انہاں نا اتنا خوبصورت خوشبو وی ہونی ہے، انہاں نا ذائقہ وی ہونا۔ اے چیک کرو، میں تساں دسنا، اے چیک کرو۔ اے ہن بیر جیہڑے نا، اے پکے وے۔ ویسے ہن اے پکے وے جگہ بیر جیہڑے نا، انہاں نا اتنا سواد ہونا، پر مزے نی گل ہونی، تساں آپوں تازے تازے لاؤ نا، انہاں نا زیادہ ذائقہ ہونا۔ بھیاں اے جگہ شگہ خراب ہی نا، پر اے ہے کہ اپروں تساں لائی تے انہیں دھوئی تے کھاؤ، بڑا مزہ اچھنا۔ اور کافی بھیناں بھرا جیہڑے نے اے چیزیں مس کرنے ہوسن، جیہڑے پیوند بیر ہے نا، اور کھادے وی ہوسن۔ اے چیک کرو، اے تے کہنے ماشاءاللہ، اے گچھے نے گچھے اس طرح لگنے ہونے سے۔ اے چیک کرو، اے تے کہنے ماشاءاللہ صحیح اس طرح جیہڑا نا نال لگنے ہونے سے، پر جنوں جیہڑا نا ہن ختم ہوئی گئے۔ جی بیر وی تساں کی دسی اوڑے، پرانی یاد وی تساں نی تازہ کری اوڑی۔ نال اج جیہڑا نا اساں بنیاداں نا جیہڑا کم سا نا، اے وی کتھا جیا پجیا، چلو تساں کی اپڈیٹ ملی گئی۔ کچھ چند چیزاں جیہڑیاں نا تساں نے مائنڈ اچ آئی گیاں سن، جس میں ضروری دسیاں ہویاں، او تساں نال نال ذہن نشین کری گھنیاں ہویاں کہ تساں نی جیہڑی زمین ہے او لیول ہونی چاہینی، کنے تساں اچھے طریقے نال کھنائی کراؤ، پراپر جیہڑی نے انہاں نی صحیح کری تے بیس بناؤ۔ اے مین چیزاں ہیاں اپنے مکان کی جیہڑا مضبوط کرنے آستے، دریڑاں نہ پین، اس نے آستے تساں نی جیہڑی بیس ہے نا، او سب سوں زیادہ امپورٹنٹ ہے۔ ہن نیکسٹ انشاءاللہ جس طرح کمپلیٹ ہوسی، فیر میں تساں کی او وی دساں، نال اگے سریے نا کم سٹارٹ ہوسی، او تساں کی اگے دساں کہ او کس طرح ہوسی، اس نے کیہڑیاں کیہڑیاں مین چیزاں جیہڑیاں ہیاں، او تساں نیاں ضروری ہونیاں۔ سو اے نال نال انشاءاللہ تساں کی اپڈیٹ ملی رہسی۔ جیہڑے بھیناں بھرا اساں نے چینل پر نئے اچھنے، چینل ساڑے کی لازمی سبسکرائب کری کنے۔ اور باقی کافی سارے مکی دوستاں احباب جیہڑا نا رابطہ وی کیتا ہے، کچھ مکاناں نے ریلیٹڈ پچھنے واسطے وی۔ سو ماڑی جتنی کوشش ہوئی سکنی ہے، میں چاہنا کہ ہر بندے کی انفارمیشن دیاں۔ ٹھیک ہے، کافی سارے بندے جیہڑا نا مکان بنانے ہونے، سو ہر بندے نی کوشش ہونی کہ اساں اچھے سو اچھا بنائی سکاں۔ تے میری کوشش یہ ہے کہ تساں کی اچھے سو اچھا گائیڈ کراں، سو آئندہ تساں کی کوئی مشکل پریشانی نہ اچھے۔ تے باقی چینل کی سبسکرائب کرنا نہ بھولیا، ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولیا۔ انشاءاللہ ایک نئی ویڈیو نال تساں نی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ دعا وچ ضرور یاد رکھیا، دعا کرنا اللہ تعالیٰ تساں شاد اور آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین۔ جتنے تساں نے دکھ درد تکلیفاں ہیاں، اللہ تعالیٰ تساں انہاں سوں جلد از جلد نجات عطا کرن۔ ملساں انشاءاللہ ایک نئی ویڈیو وچ، تب تک اللہ سوہنے نے حوالے۔